بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ٻارو ڪيئن آهيو؟ اڄ اسين سنڌي لازمي درجو ٻيو ۾ پڙهنداسين سبق پهريون حمد سائين جي ساراهه جنهن جو شاعر آهي محمد صديق مسافر سبق پهريون حمد ڌڻيء جا اسين گيت ڳايون سدا اڳيان تنهن جي سر پڻ نمايون سدا. اپايو جنهن آھ سارو جهان، ڪيو آھ پيدا زمين آسمان. پکي، جيت، ماڻهو، مرون بيشمار. سج، چنڊ ۽ تارا هزارين هزار. هوا، باهه، پاڻي ضروري شيون، اپايون اٿس جي ملن بي ملهيون. وڏائي سندس جا وڏا ٿيا بيان، نه طاقت رکي ٿي اسان جي زبان. اسان کي ڏي شال سگهسو ڌڻي، ڪريون يادگيري سندس تان گهڻي.